أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭ كېلىپ توختاپ قالغان يېرىدىن داۋام قىلىمىز، ئىنشائاللا. ئۇ بولسىمۇ أثر علم المعاني في بلاغة الكلام دەيدۇ. ئىلمى مائانىنىڭكى بالاغەت ئىلمىدا بولغان تەسىرى قانچىلىك دەيدۇ. نېمە ئۈچۈن بىزلەر بۇ ئىلىملەرنى ئوقۇپ قاپ قالدۇق؟ بۇنىڭ ئىلمىل بايان ۋە ئىلمىل بەدىئ تەۋەندىكى كەلمەكچى بولغان. بۇنىڭ قارىغاندا بۇنىڭ تەسىرى، بۇنىڭ ئۈنۈمى قانچىلىك، قايسىسى سەل يۇقىرىراق مەرتىۋىدە تۇرىدۇ دېمەكچىدە گەپتە. دېمەك، ئىلمى مائانىنىڭ تەسىرى بالاغەت ئىلمىگە، بۇ ھېلىقى نېمىگە، بۇ بالاغەت دېگەن كەلىمىگە مۇباشەرەتەن تۇتۇشقان بولغاچ، بۇ ئىلمۇل مائانى، بۇ ئىلىم بالاغەت ئىلىملىرىنىڭ ئەڭ مۇھىمراق ئورنىدا تۇرىدۇ. قايسى؟ ئىلمۇل مائانى. ئۇنىڭ ياندىشى ئىلمۇل بايان. ئەمما ئىلمۇل بەدىئ بولسىچۇ، پەقەت بۇ مەنا بىلەن ھېچقانداق ئالاقىسى يوق. ۋەلا ئۇ مەنانى چۈشىنىش ئۈچۈن، ۋەلا ئۇ مەنانى چۈشەندۈرۈش ئۈچۈن. لا لفهم المعنى ولا لتفهيم المعنى. بىر مەنانى چۈشىنىش ياكى باشقىلارغا چۈشەندۈرۈش ئۈچۈنچۇ خېلىچە مەنالا ئەسەرى يوق. قايسى؟ ئىلىم بەدىئنىڭ تۆۋەندە ئوقۇماقچى بولغىنىمىز. ئەمما ئىلىم مائانى، بۇ بالاغەت ئىلمىگە مۇباشەرەتەن تۇتۇشقاچ، بۇ ناھايىتى بىراز يۇقىرى مەرتىۋىگە ئىگە. نستطيع هنا بعد الدراسة السابقة أن نلخص لك مباحث علم المعاني في أمرين اثنين. بىز بۇ يەردە يۇقىرىقى دەرستىن كېيىن سەن ئۈچۈنچۇ مائانى ئىلمىنىڭكى بەھسلىرىنى مۇھىم ئىككى نەرسىنىڭ ئۈستىدە خۇلاسىلەيمىز دەيدۇ. ئەۋۋەلقىسى، الأول أنه يبين لك وجوب مطابقة الكلام لحال السامعين والمواطن التي يقال فيها، ويريك أن القول لا يكون بليغا كيفما كانت صورته حتى يلائم المقام الذي قيل فيه، ويناسب حال السامع الذي ألقي عليه. وقديما قال العرب: لكل مقام مقال. بىرىنچى، ئۇ بايان قىلىپ بېرىدۇ ئىلمۇل مائانى ساڭا كالامنىڭچۇ ئاڭلىغان مۇستەمىنىڭ ھالىغا كالامنىڭكى مۇتابىق كېلىشىنىڭ ۋاجىپ ئىكەنلىكىنى بايان قىلىپ بېرىدۇ دەيدۇ. ۋە ئۇ كالامچۇ ئاشۇ نېمىدە دېيىلىدىغان ھېلىقى ئورۇنلاردا. كالام ئۇنى دېيىلىدىغان ئورۇنلارغا ھەم ئۇنىڭكى ئۇيغۇن ئىكەنلىكىنى، ئۇيغۇن ئىكەنلىكى ۋاجىپ بولىدىغان بۇ ئەھۋالنى كۆرسىتىپ بېرىدۇ دېدى. كۆرسىتىپ بېرىدۇ ساڭا چوقۇم بىر قەۋل دېگەن بەلىغ بولمايدۇ. بولمايدۇ، بۇ قەۋل بەلىغ بولمايدۇ. قانداق بىر ئۇنىڭ سۈرىتى ئۇنىڭ دېيىلگەن ئورۇنغا ماس كەلگەن قەدەر، ماس كەلمەي تۇرۇپ، ئۇ بەلىغ بولالمايدۇ. ھەتتا بۇ، ئۇ قەۋل ئۇنىڭ دېيىلىدىغان ئورۇنغا مۇناسىپ بولمىغان قەدەر ۋە ئاڭلىغۇچىنىڭ ھالىغا يارىشا ماس، مۇناسىپ بولمىغان قەدەر بۇ بەلىغ دېگىلى بولمايدۇ دەيدۇ. ئاڭلىغۇچىغىكى، ئۇ ئاڭلىغۇچى ئۈچۈنچۇ ئۇ قەۋلنى تاشلىناتتى، دېيىلەتتى. ئاشۇ مۇناسىپ بولماي تۇرۇپ، بۇ بەلىغ دېگىلى بولمايدۇ دەيدۇ. بۇرۇندىن تارتىپ ئەرەبلەر دەيتتى، ھەر قانداق ئورۇن ئۈچۈندۇ، شۇ ئورۇنغا خاس، لايىق سۆز بار دەپ دەيدۇ. بۇنىڭغا بىنائەن، دېمەك، بۇ بەلىغ بولۇش ئۈچۈن كالام ئاڭلىغۇچىنىڭ تەلىپىگە، ھالىغا ئۇيغۇن بولۇشى كېرەك دەيدۇ. فقد يؤكد الخبر أحيانا كما علمت، وقد يلقى بغير توكيد على حسب حال السامع من جهل بمضمون الخبر أو تردد أو إنكار. ومناهضة هذا الأصل بلا داع نشوز عما رسم من قواعد البلاغة. انظر إلى قوله تعالى في شأن الرسل عيسى عليه السلام حين بعثهم إلى أهل أنطاكية. بەزى خەۋەر ئورنىچۇ بەزى ۋاقىتتا تەكىتلىنىدۇ، سەن يۇقىرىدا بىلىپ كۆرگەندەك تەكىتلەپ كەلتۈرۈلىدۇ. ۋە بەزى تەكىتسىز ھەم كېلىدۇ خەۋەر. ئاڭلىغۇچىنىڭكى تەلىپىنىڭكى، ئەھۋالىنىڭكى ھېسابىغا بىنائەن بەزى تەكىتسىز كېلىپ قېلىپ قالىدۇ. نېمىدىن دېسە، ئۇ بىر بىلمەستىنكى، خەۋەرنىڭ مەزمۇنىنى بىلمەستىنلا، بىلمەپتىكەن ئۇ ئاڭلىغۇچى، بۇنىڭ تەكىتسىز كېلىۋېرىدۇ. ياكى نېمىدىن؟ تەرەددۇتتىن ئىبارەت. ئاڭلىغۇچىنىڭ ھالىدا يا پەقەت جەھلى باركەن، خەۋەرنىڭ مەزمۇنىنى ھېچقانداق بىلمەيدىكەن. يا بۇ ئاڭلىغۇچى ئۇنى تەرەددۇت قىلىپ قاپتۇ، ئىككىلىنىپ قېلىپ قاپتۇ. ئەگەر ئاڭلىغۇچىنىڭ ھالىدا جەھل بولسا، خەۋەرنىڭ ھالىدىن ھېچقانداق بىر خەۋىرى بولمىسا، بۇنىڭغا تەكىتلەش ھاجەتسىز، تەكىتسىز كېلىۋېرىدۇ. ئەگەر بۇ ئاڭلىغۇچىنىڭ ھالى تەرەددۇت ئىكەن، شۇنىڭ بىلەن بۇنىڭ ئارىلىقىدا، بين هذا وذاك، مانداق بولۇپ قالغان بولسا، بۇنىڭ بىر تەكىتلەن تەكىتلەن. ياكى ئىنكاردىن ئىبارەتكەن بۇ سامىنىڭ ھالى. ئىنكار بولغان بولسىچۇ، بۇنىڭغا بىر قانچە تەكىتلەر بىلەن تەكىت كەلتۈرۈلىدۇ. بۇ ئۇسۇل، بۇ قائىدىگە قارشى چىققۇچى، ھېچقانداق بىر سەۋەبسىز، بۇ ئانداق ئەمەس، ئۇ بۇ دېگۈچى، بۇ بالاغەت قائىدىلىرىغا سىزىلغان رەسىم، رەسىم دېگەنىمىز تەرىپ، يەنى بالاغەت قائىدىلىرىدىن ئىبارەت، بۇنىڭ ھېلىقىچۇ بېرىلگەن تەرىپتىن چەتنەپ چىقىپ كېتىشى، نۇشۇز، شۇزۇز دېمەكچى. بۇنىڭدىن ناھايىتى ئۇ قائىدىدىن يىراقلىشىپ كەتكۈچى، چىقىپ كەتكۈچى دەيدۇ. بۇنىڭ سەۋەبسىز بۇنىڭ بىلەن قارشىلاشقۇچى. مۇناھادا، يەنى قارشىلاشقۇچى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىگە قاراپ باققىن دېدى. ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئەلچىلىرى توغرىدا. ئىسا ئەلەيھىسسالام ئۇلارنى شۇ ئەنتاكىيە ئەھلىگە ئەۋەتكەن ئەلچىلەر دېدى. ئەنتاكىيە ھازىرقى تۈركىيەنىڭ جەنۇبى ۋە سۈرىيەنىڭ شىمالى. ئاشۇ تەرەپ، ھاداي، ئاشۇ تەرەپلەرنى كۆرسىتىش كېرەك. مۇشۇنىڭغا ئىسا ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئەلچىلىرىنى ئەۋەتكەن دەيدۇ. قۇرئانى كەرىمدە بايان قىلغاندەك، بىسمىللاھىررەھمانىررەھىم. ۋەزرىب لەھۇم مەسەلەن ئەسھابەل قەريە ئىز جائەھەل مۇرسەلۇن ئىز ئەرسەلنا ئىلەيھىم ئىسنەينى فەكەززەبۇھۇما فەئەززەزنا بىسالىسىن فەقالۇ ئىننا ئىلەيكۇم مۇرسەلۇن قالۇ ما ئەنتۇم ئىللا بەشەرۇن مىسلۇنا ۋە ما ئەنزەلەر-رەھمانۇ مىن شەيئىن ئىن ئەنتۇم ئىللا تەكزىبۇن قالۇ رەببۇنا يەئلەمۇ ئىننا ئىلەيكۇم لەمۇرسەلۇن دېگەن ئوخشاش. بايان قىلىپ بەرسە، مۇھەممەد ئەلەيھىسسالام ئەھلى مەككىگە دېدى بىر مەسەلنىكى، ئەسھابۇل قەريە، ئەسھابۇل قەريە توغرىدا، يەنى ئانتاكىيە خەلقىنىڭكى ئەھۋالىنى بايان قىلىپ بەرسىلەر دېدى. ئۆز ۋاقتىدا ئۇلارغا بىر قانچە ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئەلچىلىرى كەلدى. بىز ئۇلارغا ئىككى ئەلچىنى ئەۋەتتۇق. ئۇلار ئۇ ئىككى ئەلچىنى ئىنكار قىلدى. سەن پەيغەمبەرلىك نېمىسى ئەمەس، ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئەلچىسى ئەمەس، ۋە ھاكازا، ئۇ بۇ دېگەن ئىنكار قىلدى، تەكزىپ قىلدى. فەئەززەزنا بىسالىسىن. بۇ ئىككى بىز ئۈچىنچىسىنى قوشۇپ، ئۈچىنچىسىنى كۈچلەندۈردۇق. ئۈچىنچى بىر پەيغەمبەرنى ئەۋەتتۇق. ئۈچىنچى بىر ئەلچىنى ئەۋەتتۇق ئىككىگە قوشۇپ. دېدى ئۇلار، ئىننا ئىلەيكۇم مۇرسەلۇن دەپ. چوقۇم بىز سىلەرگە ھەقىقەتەن ئىسا ئەلەيھىسسالام تەرىپىدىن ئەۋەتىلگەن ئەلچى دەپ مانا دېدى. قالۇ ما ئەنتۇم ئىللا بەشەرۇن مىسلۇنا. ئۇ ئەنتاكىيە خەلقى دەپ تۇرۇۋالدى يەنە. سىلەر پەقەت بىزگە ئوخشاش بىر ئادەم. راھمان تائالا سىزگە ھېچقانداق بىر نەرسىنى چۈشۈرگىنى يوق. ئىن ئەنتۇم ئىللا تەكزىبۇن. سىلەر بولساڭلار پەقەتلا يالغانچى، يالغان سۆزلەۋاتىسىلەر، يالغاندىن باشقا نېمە دەڭلار دېگەندىكىن دېدى ئۇلار نېمە دەپ. قالۇ رەببۇنا يەئلەمۇ ئىننا ئىلەيكۇم لەمۇرسەلۇن. رەببۇنا يەئلەمۇ. بۇ خۇددى قەسەمنىڭ ئورنىدا بۇ. رەببۇنا يەئلەم دېگەندە. خۇدايىم بىلىدۇ. چوقۇم بىز بولسا سىلەرگە ئەلبەتتە ئەلچى، ئىسا ئەلەيھىسسالام تەرىپىدىن ئەۋەتىلگەن ئەلچى دەپ، يەنى قەسەم بىلەن، ئىن بىلەن، لەمۇرسەلۇن، لام تەكىت بىلەن ئارقىمۇئارقا ئۈچ قەسەم بىلەن تەكىتلەندى. ئۈچ مۇئەككىدات بىلەن دەيدۇ. مۇشۇنداق بولىدۇ خەۋەر دەيدۇ. فإن الرسل حين أحسوا إنكارهم في المرة الأولى اكتفوا بتأكيد الخبر بإن فقالوا إنا إليكم مرسلون. بۇ ئەلچىلەر ئۇلارنىڭكى ئىنكار قىلغانلىقىنى ھېس قىلىپ بايقىغان چاغدا تۇنجى نۆۋەتتە ئۇلار خەۋەرنى بىرلا تەكىتلەش بىلەن، ئىنلا بىلەن تەكىتلەش بىلەن كۇپايىلەندى. دېدىكى نېمە دەپ، إنا إليكم مرسلون دەپ، ئىنلا بىلەن تەكىتلەندى. فلما تزايد إنكارهم وجحودهم قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون. ئۇلارنىڭ بۇ تەرسالىقى، بۇلارنىڭ تۇزكورلۇقى، ئىنكارى، كۇپرى ئېشىپ كەتكەندىن كېيىن دېدى ئۇلار، ربنا يعلم إنا إليكم لمرسلون دەپ، أكدوا بالقسم وإن واللام. قەسەم بىلەن تەكىتلىدى، ربنا يعلم. ئىن بىلەن تەكىتلىدى، لام بىلەن تەكىتلىدى. وقد تخفى هذه الدقائق على غير أهل اللغة. بۇ سىرلىق، بۇ نازۇك بۇ مەسىلىلەر، بۇ ئەھلى لۇغەتنىڭكى، بۇ تىلنىڭ ئەھلى بولمىغان باشقىلاردىن مەخپىي بولۇپ قالىدۇ. باشقىلار بۇ نۇكتە، بۇ سىرنى بىلەلمەي قالىدۇ دەيدۇ. بەزى مەخپىي بولۇپ قالىدۇ بۇ سىرلار، بۇ نازۇك تەرەپلەرچۇ، ئەھلى لۇغەتنىڭ باشقىسىغا. رىۋايەت قىلىندىكى، چوقۇم كىندى بۇ پارسىي، كېيىن پارسىيلىق، ئەمما بۇ ناسارا، مۇنداق زىندىق بولۇپ كەتكەن، زىندىق ئىكەن بۇ، كىندى دېگەن. بۇ ئەبۇل ئابباس ئەل مۇبەررىدنىڭ قېشىغا كەلدى دەيدۇ. كېلىپ دېدىكى، ئەبۇ ئابباس ئۈچۈن، إني أجد في كلام العرب حشوا. مەن ئەرەب تىلىدا بىر ئارتۇق بىر گەپنىڭ بارلىقىنى بايقايمەن. شۇنداق بار ئەرەبنىڭ كالامىدا بىر ھەشۋىنىڭ بارلىقىنى تېپىپ ئالدىم، بايقاۋاتىمەن دېگەندىن كېيىن، فقال أبو العباس. أين وجدت ذلك؟ نەدىن بايقىدىڭ، نەدىن تاپتىڭ، قېنى ئۇ؟ ئەكەلمەمسەن، كۆرسەتمەمسەن دېگەندەك. دېدىكى، وجدتهم يقولون عبد الله قائم، ثم يقولون إن عبد الله قائم، ثم يقولون إن عبد الله لقائم، فالألفاظ مكررة والمعنى واحد. فقال أبو العباس: بل المعاني مختلفة، فالأول إخبار عن قيامه، والثاني جواب عن السؤال، والثالث رد على منكر. ئەبۇ ئابباس دېدى، قەيەردىن تاپتىڭ ئاشۇنى؟ دېگەندىكىن بۇ كىندى دېدى-دە، نېمە دەپ تاپتىم مەن ئۇ ئەرەبلەرنى دەيدۇ، ئەرەبلەر نېمە دەپ؟ ئابدۇللا قائىم دەيدۇ. ئابدۇللا ئورنىدىن تۇرۇپتۇ، تۇغۇچى دەيدۇ. ئانىڭدىن كېيىن دەيدۇ، چوقۇم ئابدۇللا تۇغۇچى دەيدۇ. ئانىڭدىن كېيىن چوقۇم ئابدۇللا ئەلۋەتتە ئاياق ئۈستىدە تۇغۇچى دەيدۇ. بۇ لەپزىلەر ھەممىسى تەكرار تاپقان تۇرسا، مەنىسى بىرغۇ دېگەندىكىن، ئەبۇ ئابباس دېدى، تۇرۇپتۇ، ياق، ئانداق ئەمەس. بەلكى مەناچۇ ئوخشاشمايدۇ. ئەۋۋەلقىسىدە ئابدۇللانىڭ ئۆرە تۇرغانلىقىدىن خەۋەر قىلغانلىق بەس. ئۇنىڭ قىيامىدىن ھېچقانداق بىر خەۋەر تاپمىغان، ئۇنىڭ ئۆرە تۇرغانلىقىدىن ھەممىسى بىلمىگەنتى. ئۇنىڭ پەقەت ئۆرە تۇرغانلىقىدىن خەۋەر قالدى. بۇ ئىككىنچى سوئالدىن بولغان جاۋاب. ئابدۇللا ئاياقتا نېمىدە ئولتۇرغانمىدۇ ياكى ئاياق ئۈستىدە تۇرۇۋاتقانمىدۇ دېگەندەك تەرەددۇت بولۇپ قالغان مۇنداق بىر سوئالدىن جاۋاب بولدى-دە. قايسى قانداق قىلغاندۇ دېگەندەك بىر سوئال بارتى. ئۇنىڭ جاۋاب بولدى. بىر تەكىتلەن تەكىتلەندى. ئۈچىنچىسى بولسا، بۇ مۇنكىر بولغان رەد. ئابدۇللا ياق، بۇ ئولتۇرغان يوق، بۇ نېمە ئۆرە تۇرغان يوق. ئابدۇللا ئولتۇرغان دەپ تۇرۇۋاتىدۇ. ئۇنداق دېسە، ياق، إن عبد الله لقائم دېگەن شۇ مۇنكىر بولغان رەددىيە ئۈچىنچىسى قانداق پەرقى بارمىكەن دېمەكچى بۇنىڭدا. كذلك يوجب علم المعاني أن يخاطب كل إنسان على قدر استعداده في الفهم ونصيبه من اللغة والأدب، فلا يجوز أن يخاطب العامي بما يخاطب به الأديب الملم بلغة العرب وأسرارها. شۇنىڭغا ئوخشاش لازىم تۇتتى. شۇنىڭغا ئوخشاش لازىم تۇتىدۇ. كذلك يوجب علم المعاني. بۇ بالاغەت ئىلمى ھەر قانداق ئىنسان، شۇ ئىنساننىڭكى پەھمى ۋە ئەرەب تىلىدىن بولغان نەسىبى ۋە ئەدەبىياتتىن بولغان چۈشەنچىسىنىڭ مىقدارىدا خىتاب قىلىش بۇ لازىم. ئۇنىڭ سەۋىيەسىنى يۇقىرى قىلىپ قويۇپ، ئىشنى بىكار بۇزۇپ قويۇپ، چۈشەنچىسىنى بۇلغاپ قويسا بولمايدۇ. دۇرۇس ئەمەس. بۇ ئاممىي، ھېچقانداق بىر نەرسە بىلمەيدىغان، مەكتەپتە ئوقۇپ باقمىغان مۇنداق ئادەملەرگىچۇ، ئەرەب تىلىغا قاتتىق بېرىلگەن، ئەرەبلەرنىڭ، ئەرەب تىلىنىڭچۇ سىرلىرىنى ناھايىتى بىلگەن ئەدىبشۇناسقا خىتاب قىلىنغان نەرسىنىڭ ئۆزىلەنچۇ، بۇ ئاممىي ھەممە خەق مۇنداق سۆزلىسەڭ بولمايدۇ دەيدۇ. قال بعضهم لبشار بن بردة، ئۇلاردىن بەزىسى بەششار ئىبن بۇرد دېگەن ئادەم ئۈچۈن شۇنداق دېدىكى، إنك لتجيء بالشيء الهجين المتفاوت. قال وما ذاك؟ قال بينما تثير النقع وتخلئ القلوب بقولك. ئۇلارنىڭ بەزىسى بەششار ئىبن بۇرد ئۈچۈن شۇنداق دەيدۇ. نېمە دەپ؟ چوقۇم سەن بىر ناھايىتى يامان، ھەجىن. ھەجىن دېگەن شۇ ئەل-مۇختەلىت، مۇنداقچە ئېيتقاندا، ھەجىن دېگەنلىكنىڭ ئۆزى. يەنە مۇنداق ھېلىقى بۇ ھەجىن دېگەن ئارىلاشما. مۇنداق قېچىرنىڭ ئۆزىنى ھەجىن دەپ قويدى بۇلار. چۈنكى بۇنىڭ ھېلىقى ئاتىسى يا ئاپىسى ئىككىلىسى بىر تەرەپتىن ئەمەس، يا ئېشەكلا ئەمەس، يا ئاتلا ئەمەس. ئىككى تەرەپ ئارىلاشقان بولغاندىن كېيىن بۇنى ھەجىن، مانداق ئارىلاشما بىر نەرسىنى كەلتۈرسەن دەيدىكى، مۇتەپاۋىت، بىر پەرقلىنىدىغان بىر-بىرسى. مانا بىر نەرسە كەلتۈرۈۋاتىسەن دېگەندىن كېيىن دېدى ئۇ بەششار ئىبن بۇرد، نېمە ئۇ، قانداق نەرسە، ھەجىن نېمە ئىكەن ئۇ دەپ. دېگەندە دېدى ئۇ، بينما تثير النقع، بەزى ۋاقىتتا چاڭ-توزاڭنى توزۇۋاتىسەن، سۈرۈۋاتىسەن، چاڭ-توزاڭنى قوزغىۋاتىسەن. ۋە يۈرەكلەرنى سېنىڭكى نېمەڭ بىلەنچۇ، قەۋلىڭ بىلەن سۇغۇرۇۋالىسەن دەپ ئەنە دەپتۇ-دە. قانداق دېگەندە، إذا ما غضبنا غضبة مضرية هتكنا حجاب الشمس أو تمطر الدما دەپتۇ. قاچان بىز مۇدار قەبىلىسى ئاچچىق كەلگەندەك شۇنداق بىر ئاچچىقىمىز كەلسە، يىرتىپ تاشلاۋاتىمىز بىز كۈننىڭ پەردىلىرىنى، ما يۇقىرىقى پەلەكنىڭ ئۈستىگە چىقىپمۇ، كۈننىڭ پەردىلىرىنى يىرتىپ تاشلاۋاتىمىز، يىرتىۋاتىمىز، ئاچچىقىمىز كېلىپ قاپ قالسا. مۇزار قەبىلىسى، مۇزار دېگەن نېمە دېسە، ئەرەبلەر ئىككى قەبىلىگە مەنسۇپ بولغان بولۇپ، مۇدار ۋە رەبىئە. مۇدار رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بوۋىلىرى، ئەجدادلىرى، ئاشۇلارنىڭكى قەبىلە. رەبىئە قەبىلىسى، ئۇ كىم دېسە، مۇسەيلىمەت ئىبن كەززابقا مەنسۇپ بولغان بۇ رەبىئە قەبىلىسى. دېمەك، مۇدار قەبىلىسى ناھايىتى نەسەبلىك، شەرەپلىك، نەسەبلىك، ئالىي، جۈرئەتلىك دېمەكچىدە. شۇجائەتلىك مۇنداق. مۇزەر ئاچچىقىدەك ئاچچىق كەلسەك، بىز كۈننىڭ پەردىسىنى يېرىپ تاشلاۋاتىمىز. ياكى أو تمطر الدماء. ھەتتا ما، أو مەيدە، ھەۋ نېمە مەنىسى كېلىدۇ؟ إلى أن ياكى ھەتتا مەنىسى كېلىدۇ. أو مەيدە، نېمە مەنىدە؟ إلى أن. شۇنىڭ ئۈچۈنكى ياغاي قان ياققان قەدەر دەيدۇ. كۈننىڭ بىز پەردىسىنى يېرىپ تاشلاۋاتىمىز. نېمە؟ بۇ يەردە إلى أن مەنىدە أو. ياكى ھەتتا مەنىدە. شۇڭا أو تمطر الدماء دېيىشىمىز شۇ. أو تمطر الدماء. إلى أن ياكى ھەتتا تمطر دېمەكچى دەيدۇ. خوش. إذا ما أعرنا سيدا من قبيلة زرى منبر صلى علينا وسلم. قاچان بىز أعرنا دېگەن بەرسەك بىز بىر قەبىلىدىنچۇ بىر ئەپەندى، بىر خوجىيىننىڭ ئۆزىنى بەرسەك، بىر رەھبەرنى بەرسەك، مىنبەرنىڭ ئۈستىدىكى زۇرا دېگەنچۇ، ئەي ئۇلا، ئەلا ياكى ئەلا مىنبەر، مىنبەرنىڭ ئەڭ يۇقىرىسىدىكى، يۇقىرىسىدىن بىر سەييىد، بىر نېمىنى، خوجىيىننى بەرسەك، ئۇلار بىزگە رەھمەت ئېيتىپ كېتىدۇ ۋە سالام يوللاپ كېتىدۇ. صلى علينا وسلم. بىزگە شۇنداق رەھمەت دەپ كېتىدۇ. بىزگە سالام، دۇرۇت يوللاپ، بىزگە رەھمەت ئېيتىپ كېتىدۇ، سالام يوللاپ كېتىدۇ دەيدۇ. مانا سىلىنىڭ مۇشۇ قولۇڭ بىلەن مۇنداق يۈرەك چىقىپ كېتەي دەپ قاپ قالىدۇ. مۇشۇنداق نېمە ئەمەسمۇ سىلەر؟ توپىنى توزۇۋاتىسىلەر. يۈرەكنى جايىدىن قوزغىۋاتىسىلەر مانا مۇنداق گەپلەر بىلەن. بىز كۈننىڭ پەردىلىرىنى يېرىپ تاشلاۋاتىمىز. ئاخىرىدا ئۇلار بىزگە رەھمەت ئېيتىپ، سالام، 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 سالات يوللاپ كېتىدۇ. مۇ گېپىڭدىن يۈرىكىمىز چىقىپ كېتەي دەپ قالىدىكەن دەپتۇ. نراك تقول. يەنى كۆرىمىز سەن، سېنىڭ دېگەنلىكىڭنى كۆرۈۋاتىمىز يەنە، دەپتۇ. كىم؟ بۇ ئەرەبلەرنىڭ بەزىسى شۇ بەشار ئىبن بۇرد ئۈچۈن. نېمە دەپ؟ ربابة رب البيت، ربابة رب، ھە؟ ربابة رب البيت تسب الخل في البيت، تسب الخل في، تسل الخل، تصب الخل في الزيت، لها عشر دجاجات وديك حسن الصوت. ربابە، بۇ بىر جارىيەنىڭ ئىسمى ئىكەن. ربابە دېگەن بىر جارىيەكى. ربة البيت، بىر ئۆينىڭكى ئىشىكچىسى بولغان بىر جارىيە بۇ. تصب الخل في الزيت. بۇ تۆكىدۇ، بۇ جارىيە، ربابە دېگەن جارىيە. سىركىنى ياغقا تۆكىدۇ دەيدۇ. تصب الخل في الزيت. لها عشر دجاجات. ئۇنىڭ ئۈچۈن 10 بىر تۇۋۇقى بار. ۋە خورىزى باركەن، ناھايىتى ئاۋازى ناھايىتى گۈزەل بىر تۇۋۇق. مانا مانداق گەپنى دەيسەن ئەمەسمۇ؟ بۇ نېمە گەپنى ئۇقتۇردى بۇ؟ دېمەكچىدە. مۇشۇنىڭغا ئوخشاش گەپلەرنى دەيسىلەر. بالشيء الهجين المتفاوت. مانداق بىر-بىرسىگە پەرقلىق، بىر-بىرسىگىچۇ ھېلىقى مۇختەلىت، ئارىلاشقان بىر گەپلەرنى دەيسىلەر. بەزى قەلبىمىز سوغۇلۇپ كېتەي دەيدۇ، بەزى مۇنداق گەپنى دەپ قالىسىلەر دەيدۇ. فقال بشار: لكل وجه، لكل وجه وموضع. ھەر بىرسىنىڭچۇ بىر سەۋەبى بار. ھەر بىرسىنىڭ ئورنى بار ئۇنىڭ دەيدۇ. فالقول الأول جد والثاني قلته في رباية الجارية. ئاۋۋالقىسى بولسا چوقۇم ھەقىقەتەن كەسكىن بولغان سۆز، چوقۇم شۇنداق. ئىككىنچى، ئۇ كەسكىنلىكنىڭكى بىراز ئاز بولۇشى، ئاز بولۇشى نېمىدە؟ بۇ ربابە دېگەن مېنىڭكى جارىيەمنىڭ ھەققىدىكى بۇ كەسكىنلىكنىڭ بىراز ئۇ ھالەتتە ئەمەس دەيدۇ. وأنا ذاك البيض من السوق. وربابة لها عشر دجاجات وديك، فهي تجمع للبيض. هذا القول عندها أحسن من قفا نبكي من ذكرى حبيب ومنزل عندك. مەن بولسام بازاردىن تۇخۇم يېمەيمەن. ربابە ئۈچۈن بىر 10 تۇۋۇق بار ۋە خورۇز بار. ئۇ تۇخۇمنىچۇ مەن ئۈچۈن توپلاپ بېرىدۇ. مەن بازاردىن تۇخۇم يېمەيمەن، مۇشۇنىڭ تۇخۇمىنى يەيمەن دەپتۇ. بۇ گەپ ئۇنىڭ قارىشىدا، بۇ گەپ ئۇ ربابىنىڭ قارىشىدا ناھايىتى گۈزەلدۇر. ئەرەبلەرنىڭ بەزى بۇنداق بىر گېپىڭلار بارغۇ دەپتۇ-دە، ئەرەبلەرنىڭ. سىلىنىڭ ما گېپىڭدىن بۇ رەبابىنىڭ بۇ سۆزى ياخشىراق. رەبابنىڭ قايسى سۆزى، ئەرەبلەرنىڭ سۆزى قايسى ئىكەن؟ قفا نبكي من ذكرى حبيب ومنزلي دېگەن سىلىنىڭ بۇ سۆزىڭىز ياخشى دەپتۇ. قفا دېگەن توپتۇرۇڭلار ئىككىڭلار دەپتۇ. بىر ئۈچەيلەن يولغا چىققان بولسا كېرەك، شۇنداق كېتىپ بېرىپ، بىر مەھبۇبى، بىر ئۆزىنىڭ سۆيگۈسىنىڭكى، بىر ياخشى كۆرگەن ئادەمنىڭ قەبرىستانلىقىغا چىقىپ، شۇ يەرگە توختاپ قاپتۇ-دە، تۇرۇپ، ھە، شۇ يەردە ئۆتۈپ كېتىپ قاپتۇ دېگەندە نېمە دەپتۇ ئادەم؟ قفا، توپتۇرۇڭلار، توپتۇرۇڭلار دەپ. نبكي، بىللە يىغلىشايلى مۇشۇ قەبرىسى دېگەندەك. مېنىڭكى حبيب ومنزلي، مۇشۇ ھەبىبىمنى ياخشى كۆرگەن ئادەمنى، مۇشۇنى ئەسلەتمىشى، مۇشۇنىڭكى، مەسىلەن، خاتىرىلەش يۈزىسىدىن ۋە بۇنىڭكى بۇ تۇتقان، تاپقان ئورنىنىڭكى، مۇشۇ ئۆي ماكانلىرىنىڭكى ئەسلىگەنلىكنىڭ يۈزىسىدىن توپتۇرۇڭلار، مۇشۇ بىر يىغلايلى دەپتۇ. بۇ گېپىڭدىن بۇ ياخشىراققۇ، بۇ رەبابىنىڭ بۇ سۆزى دەپتۇ. وكثيرا ما تجد الشاعر يسهل أحيانا ويلين حتى يشبه شعره لغة الخطاب ويخشن آونه ويصلب حتى كأنه يقذفك بالجلمد. كل ذلك على حسب موضوعه الذي يقول فيه والطبقة التي ينشدها شعره. ومن خير الأمثلة لهذا النوع أبو نواس، فإنه في خمرياته غيره في مدائحه ووصفه. كۆپىنچە ھالەتتە شائىرنىڭ ئۆزىنىڭچۇ مول قىلىۋاتقانلىقىنى تاپىسەن بەزى ۋاقىتلاردا. بۇ گەپلەرنى ناھايىتى جىق دەۋاتقان، ئۇزارتىۋاتقانلىقىنى تاپىسەن. يسهل دېگەندە ناھايىتى گەپنى ئۇزارتىپ، ئىتناب قىلىۋاتقانلىقىنى تاپىسەن. ۋە يلين. ۋە يۇمشاق بولىدۇ. ھەتتا بۇ ئوخشاپ قالىدۇ، بۇنىڭ نېمىسىچۇ، بۇ سۆزى ئۇنىڭكى نېمىسىچۇ، ئۇنىڭ شېئىرى خۇددى خىتابنىڭ تىلىغا ئوخشاپ قالىدۇ. ۋە بەزى ۋاقىتتا قاتتىق يىرىك بولۇپمۇ قالىدۇ. يۇمشاق بولىدۇ، ھەتتا ئوخشايدۇ ئۇنىڭكى شېئىرى خىتابنىڭ تىلىغا، بىر ئادەم خىتاب قىلغان تىلغا ئوخشاپ قالىدۇ. يۇمشاق بولىدۇ. ۋە بەزىدە ويخشن آونه، ۋە يەنە بىر ۋاقىت سەل قاتتىق يىرىك بولۇپ قالىدۇ بۇ ئادەم. بۇ شائىرنىڭ بەزى سۆزىدە. ويصلب، ۋە چىڭراق بولىدۇ. ھەتتا ئۇنى ھېلىقى، حتى كأنه يقذفك بالجلمد. ھەتتا سېنىچۇ بىر تاش بىلەن ئاتقانغا ئوخشاش، جەلمەد تاش. تاش بىلەن ئاتقاندەك قاتتىقراق بولىدۇ. ھەممىسى ئۇنىڭ دېيىلگەن ئورنىغا قارىتا بولىدۇ دەيدۇ. ۋە ئۇنىڭ شېئىرىنىچۇ كۈتكەن تابىقىغا قارىتا بولىدۇ دەيدۇ. مىساللارنىڭ ئەڭ ياخشىسىدۇر، بۇ تۈر ئۈچۈن بولغان مىسالنىڭ ئەڭ ياخشىسى بولغىنى ئەبۇ نەۋاسنىڭ سۆزى دەيدۇ. ئەبۇ نەۋاس ئۆزىنىڭكى باشقىلىرىغىچۇ بۇ خەمرىيەت ھەققىدە بىر سۆزى باركەن-دە، بۇ نېمىنى ماختاپ، ئۇنى سۈپەتلەش جەريانىدا ئۇ باشقىلارغا دەيدىغان بىر سۆزى باركەن. ئەبۇ نەۋاسنىڭ ئەڭ سۆزى مۇشۇ مىساللارنىڭ ئەڭ ياخشىسىدۇر دەيدۇ. واعتبر هذا الأصل بما كان من النبي صلى الله عليه وسلم. فإنه لما أراد أن يكتب إلى ملك فارس اختار أسهل الألفاظ وأوضحها فقال. بۇ ئەسلى قائىدىنى ئېتىبارغا ئالغىن. نېمە دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى يازغان مەكتۇبى، بىر نەرسىلەرگە بولغانتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مەكتۇبىسىدىن بۇ ئەسلىنى ئېتىبارغا ئالغىن. يوققا چىقىرىۋەتمە ئۇنداق. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق يازغان، مۇشۇنداق مۇشۇ ئۇزۇن يا قىسقا يا روشەن يا ئىجمالىي بايان قىلىش پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلغان دەيدۇ. مەسىلەن، پارسنىڭ پادىشاھىغا خەت يازماقچى بولغان بولسا، لەۋزى ناھايىتى يەڭگىل، روشەن ئىبارىنى تاللىغان. دېگەن نېمە دەپ؟ من محمد رسول الله إلى كسرى عظيم فارس، سلام على من اتبع الهدى وآمن. سلام على من اتبع الهدى وآمن بالله ورسوله. أدعوك بدعاية الله، فإني أنا رسول الله إلى الناس كافة لينذر من كان حيا ويحق القول على الكافرين. فأسلم تسلم، فإن أبيت فإثم المجوس عليك. دېگەن ئوخشاش. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن پارسنىڭ كاتتىبېشى بولغان كىسراغا، كىسرا ئەپەندىگە. سالام بولسۇن، ھىدايەتكە ئەگەشكەن ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا ئىمان كەلتۈرگەنلەر. سېنى مەن ئاللانىڭ چاقىرىق، ئاللا نامىدا سېنى چاقىرىمەن. مەن بولسام ئاللانىڭكى پۈتۈن ئىنسانلارغا بولغان بىر ئەلچىسى. نېمە ئۈچۈن؟ لينذر من كان حيا، بۇنىڭ قەلبى تېخى ئۆلمىگەن، ئىنسانىيەت ئۆلمىگەن، يا قەلبى ئۆلمىگەن كىشىنى بىر ھەققە دەۋەت قىلىش ئۈچۈن، ئىنزار قىلىش ئۈچۈن ۋە كاپىرلارغا لايىق بولىدىغان، ھەق بولىدىغان، مۇنىڭغا ئوخشاش ئوقۇبەتتىن ئىنزار قىلىش ئۈچۈن ئاللانىڭكى ئاگاھلاندۇرۇش ئۈچۈن كەلگەن ئاللاھنىڭ پەيغەمبىرىمەن دەيدۇ. ئەسلىم تەسلەم، بۇنداق بولغاندا سەن ئىسلام كەلتۈر. بۇ ۋاقىت سەن سالامەت قالىسەن. ئەگەر ئىسلام كەلتۈرمىسەڭ، ئۇنىڭ ئەكسى بولۇپ قالىدۇ ئىشلار. سالامەت قالمايسەن. ئەگەر باش تارتساڭ، مەجۇسلارنىڭ، پۈتۈن مەجۇسلارنىڭ گۇناھى ساڭا بولىدۇ دېگەنگە ئوخشاش. وحين أراد أن يكتب إلى أكيدر صاحب دومة الجندل فخم الألفاظ وأتى بالجزل النادر فقال. بۇ دەۋمەتىل جەندەلنىڭ ساھىبى بولغان، رەھبىرى بولغان ئەكەيدەرگە خەت يازغان ۋاقىتتا گەپ ئەلپازلارنى جايىدا ناھايىتى يوغان، مول قىلدى ۋە كەمدىن كەم ئۇچرايدىغان ناھايىتى مول ئىبارىلەرنى كەلتۈردى. دېدىم دەپ، من محمد رسول الله لأكيدر، ئۇكەيدەر ئۈچۈن. حين أجاب إلى الإسلام وخلع الأنداد والأصنام دەپ. مۇھەممەد ئەلەيھىسسالام ئۈچۈن، مۇھەممەد ئەلەيھىسسالامدىن ئۇكەيدەرغا دەيدۇ. دەۋمەتىل جەندەلنىڭ ساھىبى بولغان ئۇكەيدەرغا دەپ. حين أجاب إلى الإسلام، ئەگەر ئۇ ئىسلامغا قۇلاق سېلىپ ئىجابەت قىلسا ۋە بۇت، لات، مانات، ئۇززالىدىن نېمە بولسا، ئۇنىڭدىن قەتئىي ئۈزۈلۈپ چىقسا، بىتەرەپ بولسا، إن لنا الداهية دېگەن. چوقۇم بىز ئۈچۈن بىر داھىيە. داھىيە دېگەن بىز ئۈچۈن بىر خورمىلىق، بىر باغلىقكەن-دە. مۇشۇنى بېرىش كېرەك، ھېلىقى، بىر جىزيە بېرىش كېرەك، ئۇ دېگەن مۇشۇ ئىبارىلەرنىڭ ھەممىسى ناھايىتى ئەرەبلەر ئۆزى بىلىدىغان، كەمدىن كەم ناھايىتى ئۇچرايدىغان، مول مەنانى ئۇقتۇرىدىغان بىر ئىبارىلەر ئىكەن. بۇنى بىزدەك ئەجەملەرنى قىلىپ قالسا ئالدىراپ ئۇقۇپ كېتەلمەيدىغان. بۇنى تۆۋەنكى شەرھىدىن كۆرۈۋالساق بولىدۇ، ئۇ مەنالارنى. وتكون مطابقة الكلام لمقتضى الحال أيضا، فما يتصرف فيه القائل من إيجاز وإطناب، فللإيجاز مواطنه وللإطناب مواقعه. دەيدۇ. كالامنىڭكى ھالنىڭ تەلىپىگە ماس كېلىشى ھەم ئۇنىڭچۇ، شۇنىڭغا بىر نەرسىگە تەسەررۇپ قىلىنغانغا، ئاشۇ قائىلغا، ئاشۇ كالامنى دېگۈچىگە تەسەررۇپ قىلىنغان نەرسىگە، نەرسە ئىچىدە ھالنىڭ تەلىپىگە ماس بولسا بولىدۇ. نېمە؟ كالامنىڭ مۇتابىقىسى ئىجاز، ئىتنابتىن ئىبارەت. ئىجازنىڭمۇ ئورنى بار. ئىتنابچىنىڭ ھەم ئىتنابنىڭچۇ ئورنى بار. ھەممىسى ئاڭلىغان ئادەمنىڭ ئاڭ سەۋىيەسىگە يارىشا بولىدۇ دەيدۇ. ۋە سۆزنىڭكى ئورنىغا يارىشا بولىدۇ دەيدۇ. فالذكي الذي تكفيه اللمحة يحسن له الإيجاز، والغبي والمكابر يجمل عند خطابه الإطناب والإسهاب. مەسىلەن، زەكىي ئادەم ئۈچۈنچۇ كۆز ئىشارىتى كۇپايە قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن قىسقا لەپزىنىڭ ئۆزى ناھايىتى ياخشى بولىدۇ. غەبىي، دۆت ئادەم ياكى بويۇن مۇنداق تەرسا، مۇكابىر، چوڭچى، مۇتەكەببىر مۇنداق ئادەمچۇ، ئۇ خىتاب قىلغان چاغدا ئۇنىڭ سەل گەپنى بىراز ئۇزارتىش، بىر گەپنى جىقراق قىلىش ناھايىتى گۈزەل بولىدۇ دەيدۇ. وإذا تأملت القرآن الكريم رأيته إذا خاطب العرب والأعراب أوجز كل الإيجاز. إذا خاطب العرب والأعراب أوجز كل الإيجاز وأخرج الكلام مخرج الإشارة والوحي. قۇرئانى كەرىمنى ئويلاپ باقساڭ، كۆرسەڭ، قۇرئانى كەرىم قاچان ئەرەبلەرگە، ئەرەبكە خىتاب قىلسا ۋە ئەئراب، بەدۋىيلەرگە خىتاب قىلسا، نېمىنى؟ أوجز كل الإيجاز. أوجز كل الإيجاز. قىسقا قىلغانلىقىنى كۆرسەم، ئەڭ كۈللەل، پەۋقۇلئاددە قىسقا قىلغانلىقىنى ئەرەب ياكى ئەئرابىي بەدۋىيلەرگە خىتاب قىلسا، بەك قىسقا قىلغانلىقىنى كۆرسەم. ئەمدى وأخرج الكلام مخرج الإشارة والوحي. كالامنىچۇ ئىشارەت، ۋەھىينىڭ ئورنىدا چىقارغانلىقىنى كۆرسەم، شۇنداقلا لاپىلاپلا. چۈنكى ئۆزى ئەھلى تىل بولغاندىن بىلىپ كېتىمىز-دە. وإذا خاطب بني إسرائيل أوحك عنهم أسهب وأطنب. بەنى ئىسرائىل خىتاب قىلسا، يا ئۇلاردىن بىر نەرسىنى سۆزلىگەن، ھېكايە قىلغان بولسا، كالام ناھايىتى مول قىلغانلىقىنى كۆرسەت. چۈنكى ئۇلار ئەھلى كىتاب بولغاندىكىن، تەۋراتقا قاراپ نۇرغۇن نەرسىنى بىلەلەيدۇ، ئۇنىڭ ئالدىنئالا خەلپىيەت بار ئۇ مەۋزۇدا. شۇڭا ئۇزۇن قىلىۋەتسىمۇ گەپ كاللىسى شېشىپ كەتمەيدۇ-دە. فمما خاطب به أهل مكة قوله. مەسىلەن، ئەھلى مەككىگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قىلغان خىتابىنىڭ قاتارىدىندۇر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزى. إن الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له وإن يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه ضعف الطالب والمطلوب دېگەن مۇشۇ ئەھلى مەككىگە بولغان، قىلغان خىتابنىڭ قاتارىدىندۇر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزى دەيدۇ. وقلما تجد خطابا لبني إسرائيل إلا وهو مسهب مطول. بەزى ۋاقىت تاپىسەن، بەنى ئىسرائىلغا بولغان خىتابنىڭكى تاپىسەن. نېمە تاپىسەن؟ إلا وهو مسهب مطول. لېكىنلا ئۇ خىتابچۇ ناھايىتى ئۇزۇن، بىر ئاز ئۇزۇن مەنە تاپىسەن. لأن اليهود المدينة كانوا يرون أنفسهم أهل العلم وأهل كتاب، أهل علم وأهل كتاب. چۈنكى مەدىنىنىڭ يەھۇدىيلىرى ئۆزىنىچۇ بىز ئىلىم ئەھلى، كىتاب ئەھلى. فتجاوزوا الحد في المكابرة والعناد. ئۇلار چوڭچىللىقتا ۋە تەرسالىقتا ھەددىدىن ئېشىپ كەتكەنلەر. وقد يكون القرآن الكريم نزلهم منزلة قصار العقول. ئۇلار ئۇ دەۋانىقى قۇرئانى كەرىم ئۇلارنىڭ تەتۈرىسىچە مۇئامىلە قىلىپ، ئۇلارنى ئەقىلسىز، ئەقلى كەلتۈك مەتۇنىڭكى ئورنىغا چۈشۈرەدى دەيدۇ. فأطنب في الحديث دەيدۇ. شۇنداق قىلىپ ئۇلار گەپنى ئۇزۇن قىلمىسا بولمايدىغان مەخلۇقلار، بۇنى ئۇقۇپ بولالمايدىغان دەپ گەپنى ئۇزۇن قىلدى ئۇلارغا دەيدۇ. خىتابنى ئۇزۇن قىلدى. ويشهد لهذا الرأي ما حكاه عنهم وعن مقدار معرفتهم بما في أسفارهم. گۇۋاھلىق بېرىدۇ مۇشۇ چۈشەنچىگە، بىر نەرسىنى سۈپەتلىدى، ھېكايە قىلدى دېگەن سۈپەتلىدى. ئۇ نەرسىنى ئۇ يەھۇدىيلار ھەققىدە، ئۇ يەھۇدىيلارنىڭ مەرىپەت تونۇشىنىڭكى مىقدارى ھەققىدە، ئۇلارنىڭكى تەۋراتتا بولغان نەرسە. مثل الذين حملوا التوراة ثم لم يحملوها كمثل الحمار يحمل أسفارا دېگەن ئايەت كەرىم مۇشۇنىڭ گۇۋاھ، شاھىدى دەيدۇ. وللإيجاز مواطن يحسن فيها. ئىجاز ئۈچۈن ئۇنىڭدا ناھايىتى گۈزەل بولغان بىر قانچە ئورۇنلار بار. شۈكۈر، ئېتىزار، تەزىيە، ئىتاب ۋە ئۇنىڭدىن باشقا ئوخشاش. ئىجاز ئۈچۈن بىر قانچە ئورۇنلار بار دەيدۇ. وللإطناب مواضع. ئىتناب ئۈچۈن گەپنى ئۇزۇن كەلتۈرۈش ئۈچۈن ھەم شۇنداق ئورۇنلار بار. قانداق يەردە مەسىلەن تەبرىكنامە، تەھنىيە يوللىغان بولغان بولساق، والصلح بين فريقين، ئىككى جامائەت ئارىسىنى ياراشتۇرۇشقا ئوخشاش، والقصص، قىسسە، ھېكايەتكە ئوخشاش، خىتابەتكە ئوخشاش، ئومۇمىي ئىشلىرىدىن بولغان بىردە بىر ئىشلاردىكى، بۇ ئىشلاردا بايىقى گەپنى ئۇزۇن كەلتۈرىدىغان ئىشلارمۇ بار دەيدۇ. وللذوق السليم القول الفصل في هذه الشؤون. بۇنىڭغا مەسىلەن قەيەردە ئۇزۇن كەلتۈرىمىز، قەيەردە قىسقا كەلتۈرىمىزنىڭ ئەندىز فورمۇلاسى نېمە دېگەندە، بۇنىڭ باشقا ئەندىز فورمۇلا قائىدىسى يوق، پەقەت زەۋق سەلىم ئۈچۈنلا مۇشۇ ھەقتە القول الفصل، بىردىنبىر سۆز، بىردىنبىر ئۆلچەم مۇشۇ زەۋق سەلىم. كىمنىڭ مەسىلەن پىكرى جايىدا، پىكرى قابىلىيىتى ئۆتكۈر، يۇقىرى بولغان بولسا، شۇ بويىچە بولىدۇ. ئۇزۇن كەلتۈرگەن يەرگە ئۇزۇن، قىسقا كەلتۈرگەن يەرگە قىسقا. ئەمما بۇنىڭدىن باشقا قائىدە فورمۇلالىرى، بەزى شۇرۇت ئۇ بۇ بولمايدۇ دەيدۇ. زەۋق سەلىم، بۇنىڭ ھەددۇل پاسىل، قەۋلۇل پاسىل شۇ دەيدۇ. أما الأمر الثاني الذي يبحث فيه علم المعاني فهو دراسة ما يستفاد من الكلام ضمنا بمعونة القرائن. ئەمما ئىككىنچى ئەمرىكى، ئۇنىڭدا ئىلم مەئانى بەھس قىلىنغان ئىككىنچى ئىش، ئۇ شۇ كالامدىن پايدىلانغان نەرسىنى دەرس قىلىش. قەرىنىنىڭ ياردىمى بىلەنچۇ، ضمنا قەرىنىنىڭ ياردىمى بىلەنچۇ، كالامدىن پايدىلانغان نەرسىنى دەرس قىلىش. فإنه يريك أن الكلام يفيد بأصل وضعه معنى، ولكنه قد يؤدي إليك معنى جديدا تفهم من السياق وترشد إليه الحال التي قيل فيها، فيقول لك إن الخبر قد يفيد التحسر، والأمر قد يفيد التعجيز، والنهي قد يفيد الدعاء، والاستفهام قد يفيد النفي، إلى غير ذلك مما رأيته مفصلا في هذا الكتاب. ويقول لك إن الخبر قد يلقى مؤكدا لخالي الذهن، وقد يلقى غير مؤكد للمنكر الجاحد لغرض بلاغي بديع أراده المتكلم من الخروج عما يقتضيه ظاهر الكلام دەيدۇ. بۇ گەپ ھەممىسى ئېنىق، روشەن بولغاچقا بۇنىڭ تەرجىمىسىنى دەپ ئولتۇرمىدۇق. ويرشدك علم المعاني إلى أن القصر قد ينحو فيه الأديب مناحي شتى. ۋە ئىلىم مەئانى، مەئانى ئىلمىچۇ سېنى كۆرسىتىدۇ. نېمە كۆرسىتىدۇ دېگەندە، شۇنىڭغا چوقۇم قەسر. قد ينحو دېگەن يتجه دېمەكچى. قەسر بەزىدە يۈزلىنىپ قالىدۇ. بۇ قەسرغا ئەدىبشۇناس قانداق قىلىپ قالىدۇ؟ مناحي شتى. ئوخشاشمىغان تەرەپلەرگە يۈزلىنىپ قېلىپ قالىدۇ قەسرنى ئىشلىتىشتە. كأن يتجه إلى القصر الإضافي رغبة في المبالغة. خۇددى بۇ قەسر ئىداپىيغا يۈزلەنگەن ئوخشاش مۇبالىغىلاشتۇرۇشنى، مۇبالىغە دېگەن رىغبەتنىڭ جەھىتىدىن. فيقول المتفائل، دەيدۇ بىر مۇتەپائىل، تەسىرلەنگۈچى نېمە دەپ، وما الدنيا سوى حلم لذيذ تنبهه تباشير الصباح. ئەمەس دۇنيا، لېكىنلا لەززەتلىك بىر نېمە، بىر شېرىن چۈشتىن باشقا نەرسە ئەمەس. بۇ بىر مۇبالىغە. تنبهه تباشير الصباح، تەباشىر. يەنە دېمەك، تەباشىر نورمالدا بو دېمەك، ما دوسكا خەت يازغان. بۇنىڭدا ئەمدى تەباشىر ساباھ دېگەن تاڭنىڭكى ئەۋۋىلى، تاڭ سەھەرنىڭ ئەۋۋەلقى نۇرى. ئاگاھلاندۇرىدۇ بۇ نېمىدىنچۇ؟ بۇ شېرىن، بۇ چۈشتىن ئەمەس، دۇنيا شېرىن چۈشتىن باشقا نەرسە ئەمەس. ئاگاھلاندۇرىدۇ ئۇ دۇنيانىڭ شېرىن چۈش. شۇنداق ئۆتۈپ كېتىدىغان، شۇنداقلا كۆزنى ئېچىپ ئويغاندا ھېچ نەرسە يوق. مۇنداق ئىكەنلىكىنى تاڭ سەھەرنىڭكى نۇرى، سەھەرنىڭكى، مەسىلەن، نېمىسى، سەھەرنىڭكى نۇرى مۇشۇ ئۆزى ئاگاھلاندۇرىدۇ ئەنە. بىردەمدە قاراپ باقسا، تاڭ يورۇپ كەتكەن. باشقا نەرسە ھەممىسى قاراڭغۇ، زۇلۇمەت تۈگىگەن. بۇ دېمەك، دۇنيا دېگەن مۇشۇنداق تاتلىق شېرىن ئۇيقۇدىن، نېمىدىن، شېرىن چۈشتىن باشقا نەرسە ئەمەس، دەپ مانا بىر مۇبالىغىلەشتۈردى. ويقول الشتائم: هل الدهر إلا ليلة طال سهدها، تنفس عن يوم أعم عصيب. ئەمەس، الدهر يەنى ھايات، ئۆمۈر دېمەكچىدە. ئەمەس، ئۆمۈر، لېكىنلا بىر كېچە. كى ئۇزۇن بولدى، سۇھدۇھا دېگەن سەھەرۇھا. ئۇ كېچىنىڭ ناھايىتى سەھەرى، ناھايىتى كېچىلىكى ئۇزۇن بولۇپ كەتكەن، كېچە قاراڭغۇلۇق ئۇزۇن بولغان بىر كېچە بۇ ئۆمۈر دېگەن. ھەل الدهر ئەمەس، ئۆمۈر، لېكىنلا بىر كېچىكى، ئۇنىڭ قاراڭغۇلۇقى ئۇزۇن بولغان بىر كېچە. كى تەتەنەففەسۇ دېمەكچى، ئەمما تەنەففەسۇ دېگەننى ئەسلى تەتەنەففەسۇ. نەپەس ئالىسەن نېمىدىن؟ ئەن يەۋمىن ئەھەم دېگەنچۇ ناھايىتى ئەھەم، ناھايىتى قاتتىق، ھېلىقى ئىسسىق كۈندىن، ناھايىتى قاتتىق قىزىق كۈندىن نەپەس ئالىدىغان بىر كېچە بۇ. كۈندۈز ناھايىتى ئىسسىپ كەتكەن، ناھايىتى ئىسسىق. مۇشۇ كۈندىن نەپەس ئالىدىغان بىر كېچە بۇ دۇنيا دېگىنى. ئاسىب دېگەن ناھايىتى سەئب، تەس، پەۋقۇلئاددە ئىسسىق بىر كۈندىن نەپەس ئالىدىغان ئۇزۇن بىر كېچە دۇنيا دېگەن مۇشۇ. وقد يكون من مرام القصر التعريض. بەزى بولىدۇ بۇ قەسرنىڭكى مەقسەتلىرىدىن، مەسىلەن، بىر دارتىناپ سۆزلەش، تەنە قىلىش. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۆزى ئوخشاش، إنما يتذكر أولو الألباب دېگەندەك. چوقۇم بىر نەرسىنىچۇ ئەسلەيدۇ، نېمە؟ ئەقىل ئىگىلىرى دەپ. ئەقىل ئىگىلىرى دېگەنلىكنىڭ ئۆزى، ئەقىل ئىگىلىرىدىن باشقىلار ئەسلىيەلمەيدىكى، بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى ئايات، ئىلاھىياتلىرىنى، بۇنى ئەسلىيەلمىگەنلەر ئەقىلسىزلار دېمەكچى. مۇشۇنىڭغا تەرىزنى ئىپادىلەيدۇ دەيدۇ. خوش، بۈگۈنكى دەرسىمىز ۋاقىت ئېتىبارى بىلەن سەل ئالدىراپ قېلىپ قالدۇق. مۇشۇنىڭ كۇپايىلىمىز ئىنشائاللا. ئالدىمىز دەرس ئىلمۇل بەدىئ. بۇ بىر يېڭى ماۋزۇ. ئىلم بالاغەت ئىلمىنىڭكى ئۈچىنچى رۇكنى، ئاساس رۇكنىنىڭ ئۈچىنچىسى بۇ. مۇشۇنى دەرس قىلىمىز، ئاللا خالىسا، ئالدىمىز ھەپتىدە. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.